حضرت امیر حمزہ جی مدار سے ویندا ہوا بہرحال پنجن سنت اللہ فرما تا جے کہ با اولاد نے مائٹ جے کمبر تے ونی ائی خاص کرے جمعے دی وی جمعے دی دی ونی تے دعا کرے ائی بھی حدیث میں آ تا خالی قبر جی زیارت کرے منظر قبر اب وہی ماں پہ جی قبر جی خالی زیارت کرے کل نہ پڑے علم دو نہ پڑے یا اخر حدیث میں کونم خالی قبر تے ونی ائی قبر تے ونی زیارت کرے چھو تو مجھے سن نبی کے خبر ہوئی مجا امتی سب قران پڑھ لگو نہ ہوندا سبحان اللہ ائی خبر ہوئی تے سب عالم کون ہوندا سب حافظ کون ہوندا سب پنجے مائنے قبر تے ویندا ہی تو کچھ کون تا کو چھا خالی اخر یہ فرمائے چھو خالی ونی پنج ماں پہ جی قبر جی زیارت سبحان اللہ او چھا تھیندو اللہ ان کے اجر کیڑو دیندو جو فرمایا تے ایندے ویندے جی کو ٹائم دیندو نو جو ایندے ویندے او ہر سو گزرا دو 10 سال جی اماں پنج وی ویندے تے 20 سال جی اماں پتہ ایندے ویندے ہر جمعے دی رات ویندو ا ہر جمعے جی جی ویندو ا ایندے ویندے جو اولاد مانے جے قبر تے دعا گھرن لا ایندو ہی تو رندو نے رب العالمین ہکڑے دی ان اولاد جو نالو ولایت میں ولی نے لکھی سبحان اللہ کی میں لکھندو آ دورا دی گلا کی میں لکھندو آ ولی نے میں لکھی سندو آ تما ہی ولایت اور جنے ہوا چھوکرو مرندو آ پڑو جی اجوانی میں جے مرندو آ تا اللہ رب العالمین ملائکہ نے کہ حکم فرمائے ملائکہ جی مجھے رکھا کہ ہاں ہمان جی ڈیوٹی آ تے ان جی قبر تے چھوکر جی قبر تے پیو ائی ان جی بخشش لا ائی ملائکہ تو آ ان لمبے ٹھان کچری پڑی کوئی کو کریا یا اللہ کے سجی کر اسی دعا کروں ملائکہ پوچھنا اللہ فرمائے دعا جیسی قیامت نہ اچے جیسی قیامت نہ اچے ہے قبر ماں نہ اٹھن تے سجی ائی بھی کرے ان دے لائے دعا کرو اللہ ان جو نہ جا گنا بخش ملائکہ دی ڈیوٹی اللہ لگائی دعا حدیث شریف مائے تو وہ اولاد بھاگا وارو جے کی پانچے مائتے دے لائے دعا کرن دعا سبحان اللہ پانچے مائتے دے لائے خرچ کندو مائتے دے لائے خیرو خیرات کندو نہ لائے سکے دیکھو تو تھوڑو لا تھوڑو کر پر جتری تو جی طاقت آ نے جتری تو جی طاقت آ ایتری تو خیرات کراں تو جی مٹھاں لا رما ان لائے تو مائتے دے حق میں بھی شامل آ دعا کرن دے لائے دعا کے سکھائی اللہ سکھائی قرآن آروں کے ابراہیم علیہ السلام سب نبیان جو دادو سب نبیان جو دادو نبی سائیں کے دادو جو یعقوب علیہ السلام کے دادو جو یوسف علیہ السلام کے دادو جو منا ہنن نبیان جا دادا ابراہیم علیہ السلام انہوں نے مائن کے دا خوش نصیب ہوتا ان جا مائٹ کیڑا خوش نصیب ہوندا جن جو اولاد ابراہیم علیہ السلام ہوندا سبحان اللہ ابراہیم علیہ السلام جو اولاد ائی مائٹ کیڑا خوش نصیب ہوندا تے جے کہ دادو ابراہیم علیہ السلام ملیو نبی سائیں کے بھی دادو ملیو سب ہزاریں دی تعداد میں نبی شکر ان کے اولاد میں پر دعا دعا تا کرن صلاۃ پڑھو بلند آواز اپنی بلایا حضور دے پڑھو صلی اللہ ابراہیم علیہ السلام دعا کری رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی او مجھے اللہ مکھے نمازی بنا مجھے اولاد کے نمازی
कपड़ा चंद माइया